شمه حالن چې زرم بش بلوچي ګوج درغایت منم ګو شپه حالا سرباز وفا درستان پیش سر حالن لګوش کنه شمسر حقوادا پاکستانی ورش بلو چکچینی برجائیں کوشے یکڑی رحیم ایڈوکیٹ حالاتا مادن برو کی گاڑی سرا ورش زمواری بی ایلیا منتا جہان انچو نادر رسی اولی برا دیستا سبوت اللہ شاہ جی اداد و ریاستانی میانا جنگ نین بلوچ چکچینی بوگائن بلوچ اومن پورن پاکستان بمگواری شہید بوتیگن زہبو جنین آوار درست بی میاریم بلوچ بوتگن مولانا ساداتی రూకుప్తి బలూస్తాన సర్మచారని పల్లమర్జల సర్షాని పూష బిఎల్ఎఫ్ఏ నియమగా దీవాల్ నవీసి సర్జమే హాలాంచి కహూర్ బలూచ దిల్గూష్ కనేత్ బలూచ్ సరూఖ్ రహీమ్ ఎడ్యుకేటమ చాగిర్ది రసాంగర్ ఎక్స్ నివిష్ట కుర్తక్ కే శమ్సర్ హక్కాబాద పాకిస్తానీ ఓర్ష దోస్త్ మహమూద్ జనీనో జహగానీ కోష్ బర్జాహిం బలూచ్ చుక్చినియ యక్ కడ్గీ ఆయ వస్తక్ కే ఈ మయార్ బారీ కో సబ్జ కనక్ బిత్తగే ఈరానీ ఓర్ష పస్సవా కనక్ బిత్తా కే యక్ తవాజహి కారీ బలూచ్ సరూఖ్ కా వస్తక్ కే పాకిస్తానీ లష్కర్ ఈ జూరాకియానీ మన్నోకే రాజదార్ మయార్ బారీ శరీదారిన్ بلوچ آجوی لشکر بی ایل اے جارکش جی اندم رسانگ دروتی شنکرتگین درشان یا گوشتک بی ایل اے سرمچاران کلات گرانی یا بلوچ راجی مدیانی بروکیں یا گاڑی نشانہ کھتا سرمچاران تیرگواری کرتگو گاڑی درسین ٹیر تباہ کرتگو تراکن تگن جارکش گوشتک بی ایل اے یا پیشا ہم تچ کرتک بلوچ راجی مدیانی لٹو پول کنگا کسا موکل لدیں گاڑی و ڈرائیور واہن یا کرندی پدا گڈن کریں کیا آچا ای کارا وتا گستا بدارن اگر نہ چو آدگرانی وڑا وتی جانو مارے تاوانے ذمہ دار وطن بی ایل اے جیندہ ارش ذمہ واری منتا کو گشتک کے دن سرٹگارے آجوئی زورگر لشکر وائی شرید آرنسر میورش برجاوند اسلام آباد بلوچ یکجہتی کمیٹی برجاہن زہرشانی نندان کا نشتگن سبغت اللہ شاہجی امن چاگردی رسانگتر ایکسا روکپتی بلوچستان پاکستانی لشکر میزائل ارش پشدر نوشتہ کرتا کہ پاکستان ارش شہید بتگن کہول مرگ حال اشکرتا واقدار شہر مردمن چا وشیا ناچ کرتا آئی گشتک کے دو ماہی زہاجی مرگ حال اشکنگا کسیا اولی برا ناچ کنگا جہان انچو نادز رسی اولی برا منگندگایا بلوچ ومن پور میں بنجاہی کارگشاد امر رسانگ دروتی شنکرتگن درشان یا گوشتک کے بلوچ چکچینی گوستان کے گنترین وحدیا وزگائیں او دا بلوچانی بگیریا زور کارمرز کنک بوگائیں بلوچ ورنائیں دی زوریں بیگواہی جانگولین لاشانی چگل دیا گسانی ڈرینا داگو جنینانی کوش بلوچ چکچینی بہران گوستگن روچان ایران نیمگا بلوچستان شہر پنجبورا بمگواری کنک بتا اشی آسرا باز جنین و زہک شہید بتا گوائنی گیس سرجمہ تباہ بتا دومی روچا پاکستان بلوچانی بگیریا کاروائی کرتگو ایران چیر دستے بلوچستان سراوان شمسرا لس آبادی نشانہ کرتگن تو گن ڈرون میزائل و نوکن جنگی سلاحان کودکن بلوچانی گسان ارش کرتا گولانی آستائے گا باس گس تباہ بتا اشی آسرا بے میارن زہگو جنین حوار دہ مردم شہید بتا شہید بتگن درس بلوچان آئیے وشتا کہ بلوچستان برجاہن لشکر کشی کشگو چگل دے گے شوندات سوابا بلوچستان باز مردمان لٹو بار کرتا و ڈنڈی ڈیہاں شتگن و باہوٹن جنجالن زندمان گوازی نگایاں بلے پاکستانی ادارہ آیا عہدہ ہم نبخش گایاں آئینی بگیریا کاروائی کنگایاں جیشیا بلوچ جنین ہم زورا کیانی آما چند تو ایشیا منا کینیڈا بانو کریمے شہید کنگن بنجاہی جارکش وشتک کے جنین و زہگانی شہید کنگ زورا کیے گڈی سنسرین عہدکن جنینانی سرا عرش کنگ مول بلوچ جنینانی جوہدے دارگے بیسوبن چکوشستن کہ بلوچستان پوتی حقہ مڑگایاں انوگن بلوچ جنینانی گہگیری سوابہ ترس ہلاس بتا ایشیا محکم کنگا بلوچ جنینانی گہگیری زرمبشتہ باہر زورگایاں ایشانی ایوڑا ناحقین کوش گہگیری توارے دارک زانک آئیے وشتہ کہ میان رستمان جنگی رہبند ردا چونی ہم جنگی جاوران جنین و زہگانی حیال تارگین کہ کاروائیانی تہا نشانہ کنک نبند میان رستمانی مردمی حقانی ادارہ جینیوا کنونشن زردہ پا بلوچستان لس شہریانی حقانی پاریزگا زود گامگی زورک بی روکپتی بلوچستان شستون بزن سراوانہ مولانا ساداتیہ دزک کا آدینے کے نماز میانہ اوتی درشانی گوشتک کے جب پاکستان بمگواری شہید بتگن بلوچن تو بے معیار مردم بتگن آئیے اوتی درشان گڈیا اوتی تران کونانا گوشتک کے اودکن زہاگ و جنینہ حوار درسن شہید بتگن مردم بلوچن و بے معیار مردم بتگن کے چب پاکستانی لشکر میزائل ارش شہید بتگن و مانا ان آحکیہ گن ترندیا ایر جنین آئیے گوشتک کے سیمسر دوئیں نیمگن بلوچ نگیگن جاورانی دیم پانن مردمانی مال و مٹی پلک بتگن تو ای درسن چیز جن آکین وسترین شونداتانی بنیاد آیان بلوچ بازن جنجالانی دیم پانن مولوی ساداتی وشتک کے سراوان دمگا بتگن میزائل اورش یک ٹوہے ناحقی کے معاشیا ہر چی ایر بجنے کم من میزائل اورشا شہید بتگن کودکن زہاگو جنینا کجا میار میار بتا کہ وقتگن وابا نشانہ کرگو کشک بتگن مولانا ساداتی وشتک کے دیرن کے روکپتی بلوچستان بلوچ زوراکی و ناحقیانی دیم پانن سدانی کچا مردم زور بیگواہ کنک بتگن تو کہ آئینی کہول پوتی مردمانی یل کنگا دا مرچی زہشانی
गिरफ्तारी कनगायन आज वस्ता के दोनों नियम का निष्ठक बलूचानी जिंदगी को सिमसरा बंदूक और सिमसर बापार बंद करक भी तक ये हम को बलूचा जूरा की जैशिया मर्दम बाजन जंजारानी दीम पानन तो जायदाना बलोच वरनाया आदिने के नमाज पद जोर गिर पाकिस्तानी रियासत तो सरमचारानी पल्ला मर्जिया रवा की कशक बिता बुनचू ने रेदा दुजाफा बलोच वरनाया आदिने के नमाज पद जोर गिर पाकिस्तानी रियासत बिगिरिया रवा की कशक और मर्ग बर्ग पाकिस्तान और सरमचारानी पल्ला मर्जिया उगाम जता की होशाप बलोचिस्तान आज भी संगर बी एल एफ नीमगा दीवार नबीसी बिता परंदुशी होशाप जुटाए जहाँ पाकिस्तानी वतगड़े गिछिन कार्य बिगिरिया दीवार नबीसक बिता दीवार सरा निविष्टक के बलोच राज वताचा गिछिन याद विवेद के चैशिया पेश पंजगूत नासिराबाद और बुलेदा ये चुताएं जहां बी एल एफ नियमगा गिचेन कार्य बिगिरिया दीवार नबी से कनक बिता अच्छी हाल चंदा सर्वोत्तम पगिस्तरे हाला मैं तंजा हजरम्बिश डॉट कॉम पिछा रहे।